أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الوقوف بعرفة. بۇ تۇرۇشنىڭكى، يەنى ھازىر بولۇشنىڭكى بابىدۇر ئەرەپاتتا. يەنى ئەرەپاتتا ھەج قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئەرەپاتتا تۇرۇش. يەنى ئەرەپاتتا ھازىر بولۇش كېرەك. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى ۋەقەفە يەقىفۇ، ۋەقپەن، ۋاقىفۇن، مەۋقۇفۇن، مەۋقىفۇن. ئىسىم زامان، ئىسىم ماكان. ئۇنىڭكى ئەمرى قىپ، قىفا، قىفۇ كېلىدۇ. ئەمدى ۋەقەفە دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ۋەقەفە تۇردى دېگەن گەپ. يەنى بىر ئادەم، ئۇ بىر ئادەمنىڭ ئالدىدا تۇرغان بولسا، ئۆرە ياكى بولمىسا تۇرغان بولسا، ياكى ئۇ ئادەم ئۇ يەردە بىر مەھەللىدە ياكى ئۇ يەردە تۇرغان بولسا، يەنى تۇردى دېگەن گەپ، يەنى ھازىر بولدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە تۇرۇش دېگەن گەپ، يەنى ھازىر بولۇش، يەنى ئەرەپاتتا بار بولۇش. ھەج قىلىمەن دېگەن ئادەمنىڭكى ئۆزىنىڭكى، مەن ئەرەپاتتا بار بولۇشنىڭكى نېمە ئۇ؟ ھۆكمى. ئۇ نېمە، قانداق بار بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. ئەمدى ئەرەپات. ئەسلىدە ئەرەپات دېگەن گەپ تونۇشۇش، يەنى تونۇش دېگەن مەنىدە كېلىدىغۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئەرەپات دېگەن گەپنىڭكى ئۆزى بىرسى مەرىپەت، يەنى تونۇشۇش. يەنە بىرسى ئەرف دېگەن بۇ نېمىدىن چىققان بولىدۇ، يەنى ئەرەپە يەرىپۇ. ئەرىفە يەرەپۇ، يەرىپۇ بولسا تونۇدى. تونۇش دېگەن گەپ، يەنى جۈزئىي ئەزا ئارقىلىق. بۇ يەردە ئەرەپە يەرىپ ئەرف دەيدۇ، يەنى تۇردى دېگەن گەپ. بۇ ئىككى خىل مەنى بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەرپات دەپ كەلگەن بولسا، بىرسى بىر ماكان. يەنى ئەرپات تېغى دەيمىز، ئەرپات، ئەرپات دېگەن گەپنىڭكى ئۆزى ئاشۇ ھېلىقى سەئۇدى ئەرەبىستاننىڭكى، يەنى مەككە رايونىنىڭكى، ھەرەمنىڭكى مۇشۇ جەنۇب شەرق تەرىپىدە كېلىدىغان مۇشۇ نېمە بار. بىر جاي بار، يەنى ھەممىمىزگە مەلۇم. مانا ئۇ جاينىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ، ئۇنى ئەرپات دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەرپات دېيىشى، تونۇشۇش دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇ نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ دېسە، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ھاۋا ئانىمىزنى ئاللا تائالا جەننەتتىن چۈشۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زېمىنغا، بۇ يەردە ئۇلار بىر مەزگىل تېپىشالماي، ئاخىر مۇشۇ ئەرپاتتا بىر-بىرسىگە تونۇشۇپ، ئۇ يەردە تېپىشقان. مانا بۇ ئېتىبارى بىلەن بۇنى ئەرپات، يەنى تونۇشقان جاي دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى يەنە بىر مەنىدە، يەنە بىرسى ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇ ھەج ئەھكاملىرىنىڭكى ئۆزىنى بىلدۈرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ ئەرپاتتا، ئەرپات دېگەن بىر رايون بار، يەنى تۆت ئەتراپى ھەممىسى يەنى ھۇدۇدلۇق، يەنى چېگرىلىك. ھازىر ھەممە يەردە تاختا بار. شۇ بىر قانچە كىلومېتىر ئەتراپى كېلىدىغان. يەنى چاسا. بۇ ئەرپات. مانا بۇ شۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدا جىبرىئىل ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھەج پائالىيىتى شۇ يەردە تونۇتۇپتىكەن. بۇ بىر گەپ. ئۇنداق دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ئەرپات دېگەن گەپنىڭكى ئۆزى ئىنسانلار ھەممىسى شۇ كۈنى ئاشۇ يىغىلغان بولغاندىن كېيىن، يەنى ئۆزىنىڭكى گۇناھىسى تونۇپ تۆۋە قىلىدىغان نېمە ئۇ؟ جاي دېگەن نېمە بولغان بولىدۇ؟ بىر مەنا بولغان بولىدۇ. بۇ ئېتىبارى بىلەن، يەنى تونۇش. يەنە بىر مەنىدە ئەمدى، يەنى ئۇرپ، يەنى ئەرف دەيدۇ. ئەرف دېگەن ناھايىتى چىرايلىق، بەك چىرايلىق، يەنى ئوبدان، مەززىلىك پۇرايدىغان ئىپار. مۇشۇ ئەتىر شەكلىدە، ئەتىردەك پۇرايدىغان نەرسىنىڭ ئۆزىنى ئەرف دەيدۇ ئەمدى. ئەرف دېگەن گەپ ئۇنداق بولغاندىكىن، ماۋۇ 9-كۈنى، نېمە، 10-كۈنىنىڭكى ئۆزىدە، ئاۋۇ ھاجىلارنىڭكى ئۆزى بۇ يەردە بۇ قۇربانلىق، ئۇ بىر نەرسە بوغۇزلىغاندىكىن، ئۇ يەردە سېسىق پۇراق بولىدۇ. سېسىق پۇراق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بىر كۈن بۇرۇن ئۇ يەردە ئەرپاتتا تۇرغاندىكىن، ئۇ ئېتىبار بىلەن ناھايىتى، يەنى سېسىق پۇراق بۇنداق بىر نەرسە بولمىغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ يەردە يەنى ياخشى پۇرايدىغان جاي. ئاۋۇ مىنا قان تۆكىدىغان جاي دېگەن گەپ. ئاۋۇ ياخشى پۇرايدىغان جاي دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا نېمە بولغان بولىدۇ؟ ئەرپات يا بۇ مەنىنى دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھەجنىڭكى ئاساس رۇكنى ئىككى. بىرسى ئەرپاتتا تۇرۇش، يەنە بىرسى ئاندىكى تاۋاپ ئىفازەت دەيمىز ئەمدى 10-كۈندە. 10-كۈنى قىلىدىغان، ھەرەمگە كىرىپ قىلىدىغان تاۋاپنىڭكى ئۆزىنى، بۇ ئاساس ھەجنىڭكى رۇكنى بولىدۇ. شۇڭا بىر ئادەم شۇ ئەرپاتقا، شۇ 9-كۈنى شۇ ئەرپاتقا ئۈلگۈرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم مانا رەسمىي ھەج قىلغان بولۇپ، گەدىنىدىكى پەرز ئادا تاپىدۇ دېيىشلىك سەۋەبچۇ شۇ. بۇ نېمىشقا دېگەندە، ئەرپاتقا ئۈلگۈردى دېگەن گەپ ئۇنىڭكى ئىككىنچى كۈنى بولغان، يەنى 10-كۈندە زىلھىججىنىڭكى ئۇ تاۋاپ ئىپازەتنى قىلىدۇ. ئىككى رۇكۇن ئادا تاپتى. قالغىنى ۋاجىپ ياكى سۈننەت ئەمەللەر. ئەمدى بۇ ئەرپاتنىڭكى بۇ يەردە ھېلىقى پەزىلىتى ۋە ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى تۆۋەندە ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ دەيدۇ. ئەمدى يەنە بىرسى ئەمدى ماكان دېدۇق. يەنە بىرسى زامان. يەنى ئەرپات تېغى دەپ ئايان، يەنە بىرسى ئەرپات كۈنى دەيمىز. يەنى ئەرپات، يەنى تونۇشىدىغان زامان، يەنى كۈن دېگەن گەپ. بۇ ئەرپات كۈنىنىڭكى ئۆزى بۇ زامان ئېتىبارى بىلەن ناھايىتى ئۇلۇغ كۈن. يەنى چۈنكى ھەج قىلىدىغان ئادەم، بىر قانچە مىليون ئادەمنىڭ ئۆزى ھەممىسى بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئەرپاتقا يىغىلىدىغان گەپ. يىغىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ھەممىسى گويا بۇ يەردە مەھشەرگاھنى ئۇ يەردە ئەسلىتىدۇ. ئەسلەتكەندىن كېيىن مانا بۇ ئېتىبار بىلەن بۇ تونۇشۇپ، مۇشتاق قىلغان كۈن دەپ ناھايىتى ئۇلۇغ كۈن، زىكىر تەسبىھ ئېيتىدىغان مۇشتاق كۈن. بۇ ئەرپاتنىڭكى مانا بۇ زامان ئېتىبارى بىلەن ماكان ئاشۇ، زامان ئېتىبارى بىلەن قاچاقتا تۇرىدۇ دېسە، كۈن مۇشۇ چۈشۈرۈلۈپ قارىلغاندىن كېيىن كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىقتا، مانا مۇشۇ تۇرۇش ئۇ نېمە، ئۇ رۇكۇن. ئەنە شۇ ئارىلىقتا بۇ ئادەم ئاشۇ ئەرپات دېگەن جاينىڭكى ئۆزىدە مانا ئەڭ ئاز بىر 10-15 مىنۇت شۇنىڭغا ئۈلگۈرەلىسە، كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن مەسىلەن، يا بىرەر سائەت بۇرۇن بۇنى ئۈلگۈرەلەپ شۇ يەردە تۇرۇپ، ئاندىن كېيىن ھېچ بولمىدى زىكىر تەسبىھنى ئېيتالىسا، بۇ ئادەم مانا ئەرپاتقا ئۈلگۈرگەن بولۇپ، ھەجى تامام بولىدۇ. يەنى ھەج ئۇ ئادەمنىڭ گەدىنىدىن پەرز بولغان ھەج، ئۇ ساقىت بولىدۇ ئاللانىڭ دەرگاھىدا. شۇ 9-كۈندىكى پېشىندىن يېنىپ، ئاشۇ كۈن ئولتۇرغۇچى بولغان ئەرپات زاماننىڭكى ۋاقتى. مانا بۇ. بۇ ۋاقىتنىڭكى ھەم بۇ زامان، بۇ ماكاننىڭكى ئۇلۇغ بولۇشى شۇ ھاجىلارغا نىسبەتەن نېمە بولىدۇ؟ ناھايىتى ئۇلۇغ بولىدۇ. بۇ ھاجىلار شۇ ھەج قىلىمەن دەپ كەلگەن ئادەملەر شۇ ئىش، شۇ كۈنلەردە شۇ ئىشنى قىلىپ، ناھايىتى ھېلىقى ئۇلۇغ كۈنلەردە ئىبادەتكە مۇشەررەپ بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە ھەج قىلمىغان ئادەملەرگە نىسبەتەن ئەرپات كۈنى قانداق كۈن؟ ئۇمۇ ئۇلۇغ كۈن. ئۇمۇ ئۇلۇغ كۈن. ئەمدى بىز ئەينەن ئۇنداق بولمىساقمۇ، شۇلاردىن دوراپ، مانا ئىبادەت، زىكىر، تەسبىھ، ئاشتاق قىلساق بولىدۇ. ئەمما ئەرپاتتا ئۇ ئادەم ئاشتاق تۇرىدىكەن، بىزمۇ بۇ يەردە توپلىنىپ مۇنداق تۇرىدۇ دەيدىغان ئىش يوق. ئۇ بولمايدۇ. ئۇ پەقەت ئاشۇ يەردە توپلىنىپ تۇرىدىغان ئىش كىمگە قارىتا بولغان بولىدۇ؟ مۇشۇ نېمىگە؟ پەقەت ھاجىلارغا قارىتىلىدىغان گەپ. ھاجىلارغا قارىتىلغان بولغاندىن كېيىن، ھاجىلارنىڭكى ئۆزى شۇ كۈننىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن، بۇ يەرگە توپلىنىپ شۇ ئەرپات ماكانغا، جايغا، ئاندىن كېيىن بۇ ئىش ئۇلۇغلۇق بۇ يەردە بەركىتىلىدۇ. ئەمما باشقا يەردىكى ئادەمگە نىسبەتەن زامان بولسىمۇ، لېكىن ماكان يوق. ماكان بولمىغاندىن كېيىن، شۇڭا باشقا بىر ئادەملەر بىر يەرگە، مەسچىتكە يا بۇ يەرگە توپلىنىپ، بىزمۇ ئاشۇ يەرگە نېمە قىلىمىز دېسە، بۇ دۇرۇس ئەمەس. بۇ ھېچقانداق، يەنى شەرئىيدە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە بۇنداق بىر كەلگەن ھەم قىلىڭ دېگەن گەپ يوق. ئۇنداق قىلىشقا بولمايدۇ. ئەمما ئۇ كۈننىڭكى ئۆزىدە مانا روزا تۇتۇپ، يەنە قالغان ئىبادەتنى ئاشۇنداق قىلساق، مانا مۇشۇ يەردە تۇرۇپ، ئەمدى ئاشۇلارنىڭكى قىلغان دۇئاسىغا بىزمۇ ئامىن دەپ، يەنە قوشۇپ دۇئا قىلساق، بۇ ناھايىتى نېمە، ئۇ كاتتا ساۋاب ئەمدى. بىرىنچى پەسىل. مۇھەممەد ئىبن ئەبى بەكرى سەقەفى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن بۇ مۇھەممەد سورىدى ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ۋاھالۇكى، بۇ ئىككىسى مەن ئەتىگەندە ماڭغۇچى ئىدى مىنادىن ئەرپاتقا قاراپ. يەنى 8-كۈندىكى گەپكەن. ئەمدى غادىيان دېگەن غادا ياغدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئەتىگەندە ماڭدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن غادىيانى دېگەن بۇ ئىسىم پائىل تەسنىيە يەنى. مانا ئەرپات تەرەپقە مىنادىن، 8-كۈنى چىقىپتىكەن. 8-كۈنى شۇ مىناغا چىققاندىن كېيىن 9-كۈنى ئەنە ئەتىگەندە ئەرپاتقا قاراپ ماڭىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ، مۇھەممەد ئەبى بەكرى سەقەفى دېگەن ئادەم ئەنەس رەزىياللاھۇ تائالا سوراپ شۇنداق دەپتىكەن. قانداق بولىتىڭلار، قىلىتىڭلار ما كۈندە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا بۇ كۈنلەردە قانداق قىلىتىڭلار دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا مانا بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپتىكى، بېرىتتى بىزنىڭ ئىچىمىزدىن بىر، مانا، ئېھرام، يەنى تەكبىر ئېيتىدىغان، تەلبىيە ئېيتىدىغان مۇشۇنداق بىر كىشىلەرچۇ بىزدىچۇ بارتى. بىزدە بۇنداق بىر كىشىلەرمۇچۇ نېمە قىلدى ئۇ يەردە بارتى. ۋاينا تەكبىر ئېيتتى، بىزنىڭ ئىچىمىزدە بىر تەكبىر ئېيتقۇچى، مانا، ئۇنىڭغا ئىنكار قىلمايتتى. ئىنكار قىلمايتتى. بىزنىڭ ئىچىمىزدىن تەكبىر ئېيتىدىغان كىشىلەرمۇ بارتى. ئۇنىڭغا ھەم نېمە قىلمايتتى؟ مانا بۇ ھېلىقى ئىنكارچۇ قىلمايتتى. يەنى شۇ كۈننىڭكى ئۆزىدە، ئەمدى ئۇ ھېلىقى 8-كۈنى ئېھرام باغلاپ، ھەم لەببەيك دەپ باشلايدىغان گەپ. لەببەيك دەپ يەنە قايتىدىن باشلىغان بولغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەمدى 8-كۈنى ئۇ يەرگە بارىدۇ. بارغاندىن كېيىن 9-كۈندە يەنە شۇ ئەرپات باغ يەنە ماڭىدۇ. ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم تەلبىيە ئېيتىدىغان، لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەپ ئوقۇيدىغان ۋە ئۇنىڭدىن باشقا يەنە تەكبىر ئېيتىدىغان، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، لا ئىلاھە ئىللاللاھ، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ۋەلىللاھىل ھەمد دېگەندەك، مانا ياكى ئاللاھۇ ئەكبەر دېگەن ئوقۇيدىغان مۇشۇنداق بىر كىشىلەر بارتى، بۇلارغا ھېچقانداق بىر كىشى نېمە قىلمايتتى، ئىنكارچۇ قىلمايتتى. ۋاي نېمە قىلغان تەكبىر ئېيتىپ، تەلبىيە ئېيتىش كېرەك. ياكى تەلبىيە ئېيتىپ، نېمە ئىش قىلىسەن، ئۇ تەكبىر ئېيتىشىڭ كېرەك دەيدىغان، بۇنداق بىر ئىنكار قىلغان ئىشچۇ بولمايدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئاساسەن شۇ كۈننىڭكى ئۆزىدە تەكبىر ئېيتىش. نېمە؟ تەلبىيە ۋە تەكبىر ئېيتىش، يەنى ئاللانى ئەسلەش ناھايىتى نېمە ئۇ مۇھىم كۈنكەن دېگەن گەپ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: نەھەرتۇ ھاھۇنا. مەن بوغۇزلىدىم، مەن مۇشۇ كۈندە، مەن مۇشۇ جايدا. شۇ 10-كۈنى دېگەن گەپكەن. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇشۇ جايدا مەن 100 دانە تۆگىنى قىلدىغۇ ئەمدى. بۇ 60 نەچچە دانە ئۆزىنىڭ قولى بىلەن. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇشۇ يەردە مۇشۇ تۆگىلەرنى بوغۇزلىدىم. ماۋۇ مەن ئاشۇ ئورۇندا. ئۇ ئورۇن نېمە؟ مىنا، مىنانىڭكى ھەممىسى بوغۇزلانغانچە. ئانداق بولغاندىن كېيىن شۇ ھېلىقى، شۇ مىناغا بارىمىز يەنە. مىنانىڭكى مەخسۇس بوغۇزلايدىغان بىر جاي بار. ئۇ يەردە بوغۇزلىساق ياخشى. ئەمما ئۇ يەردە قىلماي، مىنانىڭكى نەدە بىر بىر يەر تاپسا، مانا ئاشۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا ئۇ ئادەم بوغۇزلىغان بولسا، مانا ئاشۇ ھېلىقى بىللە ئېلىپ كەلگەن ھايۋاننىڭكى ئۆزىنى مانا دەل جايىدا بوغۇزلىغانلىقچۇ بولىدۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن سىلەر نېمە قىلىڭلار؟ بوغۇزلاڭلار سىلەرنىڭكى چۈشكەن جايلىرىڭغا. يەنى سىلەر شۇ چېدىر قۇرۇپ قالغان جايلىرىڭ ئۆزىگە بوغۇزلاۋالساڭلار بولىدۇ. چۈنكى ئۇ كۈننىڭكى ئۆزىدە، 10-كۈنى مۇزدەلىپىدە كەلگەن ۋاقتىمىزدا شەيتانغا تاشلىۋېتىپ، ئۇندىن كېيىن ھەر ئادەم ئۆزىنىڭكى چۈشىدىغان جايى بىر چېدىر تۇتۇپ، شۇ چېدىر ياكى بىر جايغا تۇتۇپ، ئۇ ئادەم شۇ يەرگە قىلىدۇ. ئاندىن چۈشكەن، ئاشۇ يەردە بوغۇزساڭ بولۇۋېرىدۇ. يا ئۇ يەرگە بوغۇزساڭچۇ بولىدۇ، ئوخشاش دېدى. ۋە تۇغانتى مەن ماشۇ ئورۇندا. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ھېلىقى، ئەرپاتتىكى دېگەن گەپ، ئۇ يەر شۇ ئۈچ كۈنلۈك، ئۈچ ۋاقىتنىڭكى دېگەن گەپنىڭ ئۆزى بىر ھەدىسقا، بىر مەزمۇنغا، بىر يەرگە جۇغلاپ دەپ دەپتۇ مانا. مەن مۇشۇ ئورۇندا، يەنى ئەرپاتتا دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ ئالدىنقى كۈنى. مەن ئەرپاتتا مەن مۇشۇ ئورۇندا تۇردۇم. ئانداق بولغاندىن كېيىن ئەرپات، ئەرپاتنىڭ ھەممىسى تۇرىدىغان جاي. يەنى ئەرپاتنىڭكى شەرق ۋە شىمالدىن ئىبارەت بولغان، شەرق، شىمال، جەنۇب، شەرق، غەرب، شىمال، جەنۇبتىن ئىبارەت بولغان مۇشۇ تۆت ئەتراپىدا بىر مەلۇم ھۇدۇد بار. مانا مۇشۇنىڭكى ھەممىسى ئىچىدە تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا ئەرپاتنىڭ ئىچىدە تۇرغانچۇ بولىدۇ. يەنى مەن ما جايدا تۇردۇم. يەنى مۇزدەلىپىنىڭ گېپىنى دەيدۇ. ۋە جەمئى، جەمئى دېگەن شۇ مۇزدەلىپىنىڭكى بىر ئىسمى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مۇزدەلىپە، مۇزدەلىپىنىڭ ھەممىسى تۇرىدىغان جاي. مانا مۇزدەلىپىنىڭ مۇئەييەن بۇنىڭكى ئورنى بار، يەنى ھۇدۇدى بار. مانا مۇشۇ يەردە، قەيەردە تۇرسا ئۇ ئادەم، مانا ئۇ ئادەم مۇزدەلىپىدە تۇرغانچۇ بولىدۇ. مۇزدەلىپىدە تۇرۇش نېمە؟ ئۇ ۋاجىپ. ئەرپا نېمە؟ مىنادا تۇرۇش. ھەم مىنادا ئاشۇنداق قونۇشنىڭكى ئۆزى، مانا شۇ ئاخىرقى ئۈچ كۈندە ياكى ئىككى كۈن، بۇ قونۇشنىڭكى ئۆزى كېچىچە، ئاشۇ كېچىچە ئۆتكۈزۈش، بۇ ۋاجىپ بولىدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئائىشە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مانا ئەرپاتنىڭكى كاتتا كۈن ئىكەنلىكىگە توختىلىپ، يوق، ھېچقانداق بىر كۈنكى مانا جىقاراق، شۇنىڭدىكى ئاللا ئۇ كۈندە مانا بىر بەندىنى مانا ئازاد قىلغاي، ئازاد قىلغاي، ئازاد قىلىشتىنمۇ مانا دوزاختىن مانا شۇ بىر بەندىنى ئاللا تائالا مانا ئازاد قىلغان كۈندىنمۇ جىقاراق بىر كۈنچۇ يوق. قا كۈندىن؟ ئەرپات كۈندىن. مانا ئەرپات كۈندىنمۇ بىر ئادەمنى ئاللا تائالا مانا دوزاختىن ئازاد، ناھايىتى جىق ئازاد قىلىدىغان بىر كۈنچۇ يوق. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى شۇ ئەرپات كۈندىن ئىبارەت بولغان، مانا ئاش زامان ئېتىبارى بىلەن ئاللا تائالا دوزاخقا كىرىپ بولغان ئادەمنى مانا كۆپ ئازاد قىلغان، مانا كۈن بولغاندىكىن بۇ كۈننىڭكى ناھايىتى كاتتا بىر ئۇلۇغ، بىر ئالاھىدە بىر كۈن ئىكەنلىكى بۇ يەردە شۇ بىلىنىدۇ. ۋە جەزمەن ئاللا تائالا ھەر ئاينا نېمە بولىدۇ؟ يېقىن بولىدۇ. ئەمدى ئاللا تائالاغا بىر ماكان كەتمەيدۇ. بۇ يەردە يېقىن بولىدۇ دېگىنى، يەنى ناھايىتى ئەھمىيەت بېرىدۇ دېگەن گەپ. يەنى شۇ كۈننىڭكى ئۆزىدە ئاللا تائالا شۇ ئەرپاتتا تۇرغان ئادەملەرگە بەك ئەھمىيەت بېرىدۇ دېگەن گەپ. ئەھمىيەت بېرىپ نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن، يەنى ئەھمىيەت بېرىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى شۇ كۈندىكى ئىنسانلارنىڭكى قىلغان ئىبادەت، دۇئا، زىكىر، تەسبىھنى ئاللاچۇ قوبۇل قىلىدۇ. ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىپ ئاللا مانا پەخىر قىلىدۇ. ئاللا تائالا شۇ ئەرپاتتا تۇرغان كىشىلەر بىلەن پەرىشتىلەرگە نېمە قىلىدۇ؟ مانا، پەخىر قىلىدۇ. كۆردۈڭلارمۇ، ھەي پەرىشتىلەر، ئا ئادەمنى قاراڭلار، مەن ئاشۇنداق بۇيرۇق قىلسام، مانا ھەج قىلىمىز دەپ يىراق-يىراق يەردىن ئاشۇنداق كېلىپ، ھەممىسى ئاشۇنداق ئاپئاق مانا ئۆزۈڭنىڭكى پەرىشتە شەكلىدىكى مانا ھالەت شەكىللەندى ئەمەسمۇ؟ كۆردۈڭلارمۇ ئانى؟ دەيدۇ. دەپ ئاللا تائالا دەيدىكى، ما ئەرادە ھائۇلا. مالا نېمە ئىرادە قىلدى؟ مۇشۇنداق نېمە مەقسىتى بار بۇ يەرگە كېلىشتە؟ دەپ، مانا ئاللا پەرىشتەگە مانا پەخىر قىلىپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەخىر قىلىپ دېيىشتە، مانا ئاللا تائالانىڭكى ئادەم ئەلەيھىسسالام ياراتقان ۋاقتىمىزدا پەرىشتەلەر نېمە دېگەن؟ ۋاي، بىز زىكىر تەسبىھ ئېيتىمىز، ئەگەر بۇنى ئىرادە قىلىپ قالسا، بۇ نېمىشقا بۇ مەخلۇقنى يارىتىلا؟ بۇنىڭكى ئاشۇ ئاساسىنى بۇ يارىتىپ قالسا، ئۇ چاغدا قان تۆكىدىغان، بۇزۇق ئىشنى قىلىدىغان ئىش بولۇپ قالىدۇ ئەمەسمۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىلىم ئۆگىتىش ئارقىلىق ئۆزىنىڭكى مانا ئۇنى بىلمەيدىغان، ئۆزى بىلىدىغان نەرسىنى ئىسپاتلىغان. ھەم شۇنىڭدەك مانا مۇشۇ كۈنلەرنىڭكى ئۆزىدىمۇ مانا پەرىشتەگە مۇشۇ ئىشنىچۇ دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە ناھايىتى كاتتا بىر ئۇلۇغ كۈن ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئىككىنچى پەسىل. ئەمر ئىبن ئابدۇللا ئىبن سەفۋاندىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭكى بىر تاغىسى، ئاپىسىنىڭكى يا ئاكا ئىنىسىدىن رىۋايەت قىلدى. دېيىلىدۇ، ئۇنىڭغا يەزىد ئىبن شەيبان دېيىلىدىغان ئادەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ يەزىد. بېرىپتۇق بىز. بىز ئۈچۈن بولغان بىر تۇرىدىغان جاي. يەنى ئەرپاتتىكى بىر تۇرىدىغان بىر جايدىچۇ ئىدۇق. يەنى ئەرپاتتا مەۋقىپ، ئەنە شۇ يەردىچۇ بىللە ئىدۇق. كى يىراق بولىتى بۇ جايدىن ئەمىر ئىمامنىڭكى تۇرىدىغان جايدىن ناھايىتى يىراقتى. يەنى ئىمامنىڭ چۈشىدىغان جايى ئەمدى ئەرپاتنىڭكى كەڭرى يەر بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە 124,000 ياكى 114,000 ئادەملەر شۇ مەككە نېمىدىن، مەدىنەدىن چىقتى دېدۇق. ئۇنىڭدىن كېيىن مەككىنىڭكى ئۆزىدىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تا شۇ ھىجرەتنىڭ 10-يىلى، يەنى ئۇ يەردە يەنە بىرەر قانچە مىڭ، يا بىر قانچە ئون، 20,000، 30,000 ئادەم شۇ چاغنىڭ ئۆزىدە يىغىلغان بولسا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ھەج قىلغان ئادەمنىڭكى ئومۇمىسى مەككىدىكىلەر بىلەن قوشۇلۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بۇ نېمە بولىدۇ؟ ئەمدى مەككىدىن قوشۇلۇپ دېگەن مەدىنەنىڭ ئەتراپىغا يېقىن مەدىنەگە يىغىلغان گەپ. ئۇنىڭدىن كېيىن، مەككىگە يېقىنلا ئەتراپىدىكى قەبىلىلەر شۇ چاغ مۇسۇلمان بولۇپ بولغان گەپ، تارىخى ھىجرىي 10-يىلى ئاللىماقاچان. شۇ چاغنىڭ ئۆزىدە بەلكىم يا 40-50 مىڭ ئادەملەر قوشۇلغان بولسا، يەنى 160، 170 مىڭ ئەتراپىدىكى ئىنسانلار ھەج قىلغان بولىدۇ. ھەج قىلغان بولغاندىن كېيىن ئۇ ئادەم جىق، ئانداق بولغاندىن كېيىن ئەرپات ناھايىتى كەڭرى جاي ئەمدى. شۇنداق بولسىمۇ ئىمامنىڭ تۇرغان جايىكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرغان جايىدىن، بۇ ئەمىرنىڭ تۇرغان جايى سەل يىراق يەردە تۇرۇپ قېپتۇ. يېقىن بىر يەردە تۇرماي. شۇنىڭ بىلەن كەلدى بىزگە ئىبنى مىربەئ ئەنسارى دېگەن ئادەم كەلدىكى، كېلىپ دېدى ئۇ ئادەم، جەزمەن مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سىلىگە قىلغان مەن نېمىسىمەن، ئەلچىسى. مېنى سىلىگە نېمە قىلدى؟ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلچى قىلىپ شۇ ئەۋەتتى. ئاندىكى دەيدۇ سىلىگە. نېمە دەيدۇ؟ قفوا على مشاعركم. سىلى تۇرۇڭلار سىلى مۇشۇ نېمىدە، سىلىنىڭكى مۇشۇ تۇرىدىغان جايىڭلاردا، يەنى مەشائىر، يەنى مەشئەر، مەشئەر دەيدۇ، ھېلىقى بايراق دېگەن گەپ، يەنى ھېلىقى بەلگە دېگەن گەپ. يەنى تۇرۇڭلار سىلەر، سىلىنىڭكى بەلگىلەپ بەرگەن ئەرپات توس جاينىڭكى ئۆزىدە تۇرساڭلار بولىدۇ دەپ بەلگىلەپ بەرگەن بىر جاي بار. مانا ئالامەت قىلىپ، شۇ يەردە شۇ تۇرۇڭلار. جەزمەن سىزلەر مانا سىلىنىڭكى ئاتاڭلار ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مىراسىدىن بىر مىراسنىڭ ئۈستىگە تۇرىسىلەر. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەج قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مەن ئەرەپاتنىڭكى ئاشۇ يەردە تۇرغان، ھەممە ھۇدۇدى نېمىسى قىلىپ، ئانداق بولغاندىكىن سىلىنىڭكى مۇشۇ ئەرەپاتتا تۇرۇشۇڭ ئۆزى شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قالغان نېمە ئۇ؟ مىراس. دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى ئەرەپات تاغنىڭكى، ئەرەپات ھۇدۇدىنىڭكى ئىچىدە ئەنە ھېلىقى مەۋقىپ دەيدىغان ئالاھىدە بىر نېمە بار، جاي بار. ئۇ نېمە؟ ئۇ جەبەل رەھمە دەيدۇ ھازىر، يەنى يوغان بىر تاش نېمە قىلىپ قويىدۇ. بۇ جاي ئەڭ مۇھىم بولغان جاي، يەنى ئۇلۇغ جاي. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئەرەپاتنىڭكى ھەممىسى تۇرىدىغان جاي. ۋە مىنانىڭكى ھەممىسى يەنە بوغۇزلايدىغان جاي. مۇزدەلىپىنىڭ ھەممىسى تۇرىدىغان جاي. مەككىنىڭكى يوللىرىنىڭكى ھەممىسى يول ۋە بوغۇزلايدىغان جاي. ئانداق بولغاندىن كېيىن ئەرەپاتتا تۇرىمەن دېسە، ئەرەپاتنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە نەدە تۇرساڭلارچۇ بولىدۇ. مىنانىڭكى نەدە بوغۇزلىساڭلار، مىنانىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە بوغۇزلىساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. شۇنداق بولغاندىن كېيىن مەككىنىڭكى يوللىرى بار. پىجاج، پەججۇن دەيدۇ، يول دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن مەككىنىڭكى شۇ يوللىرىنىڭكى قەيەردە تۇرساڭلار، بىر نەرسە كوچىنىڭ ئىچىدە مېڭىپ يۈرۈپ، ئاشۇنداق قىلساڭلار مىنانىڭكى نەدە تۇرۇپ بىر نەرسە بوغۇزلىساڭلار، ھەم مەككىنىڭ كوچىلىرى بوغۇزلىساڭلارمۇ، يەنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ھەقىقىي توغرا بىر شەكىلدە قۇربانلىقچۇ قىلغان بولىسىلەر. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە دارىمى رىۋايەت قىلدى. خالىد ئىبنى ھەۋزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ، دېدى خالىد. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا خۇتبە ئوقۇيدۇ ئادەملەرگە ئەرەپات كۈنى تۆگىنىڭكى ئۈستىدە ئۆرە تۇرغان ھالەتتە ئىككى ئەرگىن، پۇتى ھېلىقى ئېگەرنىڭ ئىككى تەرەپتە پۇت تىقىپ تۇرغان نەرسە نېمە دەيتتۇق ئۇنى؟ ئەرگىل دەمتۇقما؟ مانا ئاشۇ نەرسىنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى پۇتىدا ئاشۇنداق دەسسەپ تۇرىدىكەن، رىكاب دېگەن. بۇ ئىككى تەرىپىدىكى تۇرىدىغان تۈمىدىن ياسالغان نەرسە نېمە دەيدىغان بولدۇق؟ رىكاب بولىدۇ. يىپتىن ياسالغان نەرسە بولغان بولسا، جۇڭدىن ئۇ نېمە قىلغان بولسا، ئۇنى غەرز دەيدۇ. مانا ئىككى نەرسىگە دەسسەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇنىڭ بىلەن ئاشۇ ئۆرە تۇرۇپ، تۆگىنىڭ ئۈستىدە تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ 9-كۈنى نېمە قىلغان؟ مانا خۇتبە ئوقۇغان. ئاشۇ مۇھىم ھەججەتۇل ۋىدانىڭكى دېيىلگەن خۇتبىنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتا ئاشۇ ئەرەپاتتا تۇرۇپ، ئاشۇ تۆگىنىڭ ئۈستىدە تۇرۇپ دەپتىكەن. نېمىشقا مۇنداق دەيدۇ دېسە، مۇشۇنداق قىلدى دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ھەجنىڭكى پائالىيىتىنىڭ ھەممىنى ئۆگىتىش ئۈچۈن ھەممە ئىنسانلار مېنى كۆرسۇن دەپ ئاشۇنداقچۇ قىلغان. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسىنىڭ دادىسىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: دۇئانىڭكى ئەڭ ياخشىسى ئەرەپات كۈنىدە قىلغان دۇئادۇر. مەن دېگەن نەرسىنىڭكى ۋە مەندىن ئىلگىرى بولغان پەيغەمبەرلەرنىڭكى دېگەن نەرسىنىڭكى سۆزىنىڭكى ئەڭ ياخشىسى، لا ئىلاھە ئىللاللا ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمد ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىردۇر، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ يەردە ئەمدى ئەرەپاتتا قىلىنغان دۇئا ئەڭ كاتتا دۇئا. ئەمدى بۇ يەردە مەن ۋە مەندىن ئۆتكەن بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭكى قىلغان دۇئاسىنىڭكى ئەڭ ياخشىسى مانا مۇشۇ. مانا لا ئىلاھە ئىللاللا ۋەھدەھۇ دېگەن بۇ دۇئا. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بۇنى دۇئا دەيدۇ دېسە، ئەمدى يۇقىرىدا ئۆتۈپ كەتكەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ھەدىسى بار. بىر ئادەمنى مېنى زىكىر قىلىش، مېنى ئەسلەشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنى مەندىن دۇئا قىلىشتىن مەشغۇل قىپتۇ. يەنى دۇئا قىلغان ئورنىغا بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇ ئادەم زىكىر تەسبىھ ئېيتىپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم بۇ دۇئا بولۇپ، بۇ دۇئا ھېسابلىنىدۇ. مەن ئۇ ئادەمنىڭكى نېمىنى شۇنى شۇ بېرىمەن دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ئادەم دۇئا قىلغان ئورنىدىكى ئورنىغا مانا زىكىر تەسبىھنى دېگەندىن كېيىن، بۇ زىكىر تەسبىھ بۇ ئېتىبار بىلەنمۇ نېمە بولدى بۇ؟ مانا دۇئاچۇ بولغان بولدى. ياكى بولمايدۇ، بۇنىڭكى ئومۇمىي مەزمۇنى، يەنى ئاللانىڭكى تەۋھىد ۋە ئىمان ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر مەزمۇن بولغاندىكىن، مانا بۇنىڭكى ئىچىدە بۇ ئاللا باردۇر، بىردۇر دېگەندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، بۇنىڭكى ئۆزىمۇ بىر دۇئانى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. ئەمدى شۇنداق زات بولغاندىكىن، ئۇ ئادەمنىڭ نېمىسى بولىدۇ؟ ئۇ زاتقا ئېھتىياجى بولىدۇ، سورايدىغان سوئالى بولىدۇ. مانا قىپ بەر، ئانداق قىپ بەر، دۇئايىمنى قوبۇل قىل، گۇناھىنى مەغپىرەت قىل دەيدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئەڭ نېمە بولغان بولدى؟ كاتتا دۇئا بولغان بولدى. ۋە رىۋايەت قىلدى ئىمام مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەلھەت ئىبن ئۇبەيدۇللادىن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى لا شەرىكە لەھۇ دېگەن سۆزىگىچىلىك نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. تەلھەت ئىبن ئۇبەيدۇللا ئىبن كەرىزدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. كۆرۈلمىدى شەيتاننى بىر كۈندىكى ئۇ شەيتان شۇ كۈندە ئەڭ نېمىدۇر؟ ئەسغەر، ئەڭ كىچىكتۇر ۋە ئەڭ قوغلانغۇچىدۇر ۋە ئەڭ پەستۇر، ھاقارەتلىكتۇر ۋە ئۇ كۈننىڭكى ئۆزىدە ئەڭ ئاچچىقى كېلىپ كەتكۈچىدۇر. شۇ شەيتاندىن ئەرپات كۈندە. مەن ئەرپات كۈندە بەك، بەك كىچىكلەپ كېتىدىغان، بەك ئاللانىڭ رەھمىتى قوغلىنىپ كېتىدىغان، بەك ھاقارەتلىنىپ كېتىدىغان مەن ئىش مۇشۇ شەيتاننى شۇ ئەرپات كۈندىن باشقا كۈندە نېمە قىلمىدى، كۆرۈلمىدى. ئۇ كۈندە بەك ھاقارەتلىنىپ كېتىدۇ. بىچارە بولۇپ، بىچارە تېخىمۇ كىچىكلەپ، بۇ بىچارە تېخىمۇ ئاچچىقى كېلىپ بولالماي مۇشتاقچۇ قىلىپ كېتىدىغان كۈن بۇ ئەرپات كۈنى دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ ئەنە بىر قانچە مىڭ ئادەمنىڭكى ئۆزى بىر ئان، بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەرپاتقا كېلىپ دۇئا، زىكىر، تەسبىھ قىلىپ مۇشتاق قىلغاندىن كېيىن بۇ چىدىيالماي، ئاي، ئاچچىقى كېلىپ، ناھايىتى مەن ئېزىقتۇرالمىدىم، ئازدۇرالمىدىم بۇ ئادەمنى دەپ، شۇنىڭ بىلەن ئۇ بەك، ئۆزى ناھايىتى ھاقارەت، پەس كۆرۈپ، مۇشۇنداق بولۇپ كېتىدىغان كۈن. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق بولۇپ كېتىدىغان كۈن بولغاندىن كېيىن، يەنى دېمەك، شۇ كۈننىڭكى ئۆزى ناھايىتى نېمە ئۇ؟ كاتتا كۈن، ئۇلۇغ كۈن. دۇئانىچۇ بەك جىق قىلىڭ، ئىبادەتنى بەك جىق قىلىڭ دېگەن گەپ. ۋە ما زالىكە. بۇ ئىش ئەمەس. نېمىشقا بۇ ئىشنىڭكى شەيتانغا ئاشۇنداق پەس كۆرۈلۈشى، قوغلىنىشى، ئاچچىقى كېلىشى، ھاقارەتلىنىشى پەقەت نېمە ئۈچۈن دېسە، نېمەسىنىڭ جەھىتىدىكى كۆردى شەيتان رەھمەتنىڭكى ئاللا تائالا تەرىپىدىن چۈشۈشى دېدى. ئاللا تائالا تەرىپىدىن شۇ كۈننىڭكى ئۆزىدە ئەرپاتتا تۇرغان ئادەملەرگە رەھمەتنىڭ چۈشۈشىدىن كۆرۈپ، ئاللا تائالا شۇنداق چۈشۈۋاتقان، ئاشۇنى كۆرۈپ، يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئاللا تائالانىڭكى ناھايىتى كاتتا، بۈيۈك، مانا ئاشۇ گۇناھلاردىن ئۆتۈپ كەتكەنلىكىدىن كۆرگەنلىك جەھىتىدىن شۇ ئاشۇنداق ئىشچۇ بولىدۇ شەيتان. خارلىنىپ، ئاشۇنداق رەسۋا بولۇپ، بىچارە بولۇپ ئاشۇنداق بولىدۇ. لېكىن بۇ ئىشنىڭكى نېمىسى ئانداق بىر كۆرۈلدى بەدر كۈنىدە. ما ھېلىقى ئەرپات كۈنىدە ئاشۇنداق خار، ئاشۇنداق قوغلانغان، ئاشۇنداق ئاچچىق كەلگەن ئىش مۇشۇ سەۋەبتىن بولسىمۇ، ئەمما بەدر كۈنىنىڭكى ئۆزى ئۇنىڭدىن بەك ھاقارەتلىنىپ، ئۇنىڭدىن بەك شۇنداق ئاچچىق كىرىپ، مۇشۇنداقچۇ كۈنچۇ بولغان دېدى، دەيدۇ. ئەمدى بۇ بەدر كۈن دېگەن يەنى ھەل قىلغۇچ بىر، مانا كۇپۇر بىلەن مۇسۇلمان ئىسلامنىڭكى ئوتتۇرىسى ھەل قىلغۇچ بىر كۈن بولغاندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا نېمىلەرگە، ساھابىلەرگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا پەرىشتەنى ئەۋەتىش ئارقىلىق ياردەم قىلغاندىكىن، ئاشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە كاپىرلار غەلىبە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىنى تۇتۇپ ئۆلتۈرۈپ ئاشۇنداق قىلغان بولسا، ئىسلام دىن ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيادا يوقاپ كېتەتتى. يەنى بۇ ئېتىباردا تېخىمۇ ئاچچىق كېلىپ كەتكەن كۈن شۇ. دېيىلدى، بەدر كۈنىدە نېمە كۆرۈلدى؟ يەنى شەيتان نېمە كۆردى دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ شەيتان جەزمەن كۆردى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا نېمە قىلىدۇ؟ تارتىدۇ. يەنى، تارتىدۇ دەيدۇ. يەنى، ۋەزەغە يەزەغۇ دېگەن، توسىدۇ دېگەن گەپ. چۈنكى بۇ شەيتان جەزمەن كۆردى، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تارتىۋاتىدۇ پەرىشتەنى. يەنى پەرىشتەنى تارتىپ، قولىنى ئۇ يان تۇتۇپ، بايا تۇرە، تۈز تۇرە، تۈپتۈز تۇرە سەپتە دەپ، مۇشۇنداق ھېلىقى باشقۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىۋاتقانلىقىنى كۆرۈپ، شۇنىڭ بىلەن بۇ شەيتان ئاشۇ بەدر كۈنى تېخىمۇ بەك نېمە قىلىپ كەتكەن، ئاچچىقىچۇ كېلىپ كەتكەن. ھەتتا ئۇنىڭغا پەرىشتەنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا پەرىشتە بولغان جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى مەسئۇل بولۇپ، پەرىشتەنى مۇشۇنداق ئېپچۇ چۈشكەن. شۇنىڭغا قاراپ، شۇنى كۆرۈپ، بۇ شەيتان بەك ئاچچىقىچۇ كېلىپ كەتكەنتى، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك مۇرسەل بولغان ھالەتتە رىۋايەت قىلدى. شەرھى سۈننىدە، بادۇر مەسابىنىڭكى لەپزىسى بىلەنچۇ رىۋايەت قىلغان. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، جابىر دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئەرپات كۈنى بولسا، جەزمەن ئاللا تائالا چۈشىدۇ بىرىنچى قات ئاسمانغا. يەنى بۇ يەردە بىرىنچى قات ئاسمانغا چۈشىدۇ دەپ، ئاللا تائالانىڭكى بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى قات ئاسماندا مۇنداق ماكان ئېتىبارى بىلەن تۇرىدۇ دېگەنلىك ئەمەس. بۇ توغرىدا يۇقىرىدا بىر قانچە قېتىم نېمە قىلىندى، بۇنىڭدا دېيىلدى. يەنى بۇ يەردە، ئىككى چوڭ مەزھەپ بار دېدۇق. بىرسى سەلەپلەرنىڭكى، يەنە بىرسى خەلەپلەرنىڭكى. ئەمدى سەلەپلەرنىڭكى مانا ئېتىقادىدا، بۇ نېمە بولسا قۇرئان ھەدىستە مۇشۇنداق شەكىلدىكى، مەسىلەن، سۆزلەر كەلگەن بولسا، بىز شۇنىڭغا ئەينەن نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. ئەمما ئۇ چۈشتى دېگەنلىكنى بىز بىلىمىز، چۈشتى دېگەن گەپنىڭ مەنىسى. ئەمما ئاللا تائالا چۈشتى دېگەن بۇ گەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى قانداق چۈشكەنلىكى بىزنىڭكى كەيپ. يەنى ئۇنى قاندىقى بىزگە نېمە نامەلۇم. ئەمما ھەدىستە مۇشۇنداق كېلىپتۇ، بىز ئەينەن مۇشۇنداق نېمە قىلىپ چۈشىنىمىز. ئەمما خەلەپلەرنىڭكى يولىدا تۇتساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭكى ھېلىقى، بۇ خەلەپلەرنىڭكى يولىمۇ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ ھېلىقى شەرئىي دائىرىدىن چىقىپ كەتكەن گەپ ئەمەس. بۇ پەقەت ھېلىقى ئەرەب تىلىدا، مەسىلەن، بىر نەرسىنى ئىرادە قىلىپ، كولىنى يا كولىنى ئىرادە قىلىپ، مۇشۇنداق، مانا شۇ ھېلىقى نېمىلەر بار، ئىرادە قىلىدىغان، مەسىلەن، مەجاز، ھەقىقىي مەجازلارچۇ بار، ئىستىئارە بار، كىنايە بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا ئاسمانغا چۈشتى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئاللا تائالا شۇ بەندىگە ئەڭ يېقىنلىشىدىغان ۋاقىت، بەندە ئاللاغا يېقىنلىشىدىغان ۋاقىت دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. مانا پەخىر قىلىدۇ ئاللا تائالا شۇ ئەرىپاتتا تۇرغان كىشىلەر بىلەن پەرىشتىلەرگە نېمە قىلىدۇ؟ پەخىر قىلىدۇ. پەخىر قىلىپ دەيدىكى، قاراڭلار مېنىڭ بەندىلىرىمگە. مانا ئەتەۋنى، كەلدى ئۇلار ماڭا، شۇئسەن، مانا چېچى مۇشۇنداق چۇگۇق، غەبرەن، مۇشۇنداق چاڭ-توزاڭ، مۇشۇنداق بولغان ھالەتتە، ئاۋازى كۆتەرگەن ھالەتتە، ھەر قانداق يىراق، چوڭقۇر يولدىن، مانا يىراق، يىراق، يىراق يەردىن، مانا ئاشۇنداقچۇ كەلگەن مۇشۇ بەندىلىرىمگە قاراڭلار، كۆردۈڭلارمۇ بەندىلىرىمنى؟ دەيدۇ. گۇۋاھلىق قىلىمەنكى، سىلىگە شۇنىڭكى جەزمەن، جەزمەن ئۇلارنىڭكى، ئۇلار ئۈچۈن مەن مەغپىرەت قىلىۋاتتىم. ئۇلارنىڭ گۇناھىنى مەن كەچۈرۈۋاتتىم، دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ پەرىشتە، ھەي، دەيدۇ پەرىشتە. ھەي رەببى، پۇلان كانە يۇرا ھەققۇن. ھەي رەببى، ھەي ئاللا تائالا، پالان ئادەم ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مېنىڭ نېمىتى مۇرەھھەق قىلىنتى، يەنى بىر خاتا بىر ئىشنى قىلىپ قويغان، تۆھمەت قىلىنىدىغان ئاشۇنداق بىر ئادەمتى بارما، بار ئەمەسمۇ ئۇنىڭ ئىچىدە؟ ۋە يەنە شۇنىڭدەك، ۋە پالانۇن ۋە پالان خېنىم دېگەن شۇنىڭغا ئوخشاشتۇركى، ئۇنىما، مانا ئا دېگەن ناماز ئوقۇمايتتى، ما دېگەن ھاراق ئىچىتتى، غەيۋەت شىكايەت قىلتى، مۇشۇنداق گەپ توشۇيتتى دەپ، مانا مۇشۇنداق تۆھمەت قىلىدىغان كىشىلەرچۇ ئۇ كۈندە، مانا ئاشۇلارنىڭ ئىچىدە بار ئەمەسمۇ، شۇنىڭ گۇناھى مەغپىرەت قىلىۋاتىلىمۇ؟ دەيدۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەيدۇ ئاللا ئەززە ۋە جەل، مەن ئۇلار ئۈچۈن نېمە قىلىۋاتتىم؟ گۇناھىنى مەغپىرەت قىلىۋاتتىم، دەيدۇ، دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر كۈنىدىكى تولىراق مېنى ئازاد قىلىش جەھەتتە مېنى دوزاختىن ئەرپات كۈنىدىنمۇ. مېنى ئەرپات كۈنىدىنمۇ كىشىلەرنى مېنى دوزاختىن ئازاد قىلىش جەھەتتە ئەرپات كۈنىدىنمۇ بەك جىق بىر كۈندىچۇ يوق. ئۇ كۈندە ئاللا تائالا ناھايىتى جىق بەندىلەرنى نېمە قىلىدۇ؟ دوزاختىن ئازادچۇ قىلىۋاتىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىس بىلەن مانا ئەرپات كۈنىنىڭكى، مانا ئەرپات تاغدا تۇرىدىغان ھەج قىلىپ، مانا ئاشۇ كۈننىڭكى نەقەدەر ئەپزەل ئىكەنلىكى بۇ ھەدىسچۇ چىقىدۇ. ئۈچىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە. بىرتى قۇرەيش ۋە ئانداق بىر كىشىكى مانا ئېتىقاد قىلىتتى. شۇ كىشى شۇ قۇرەيشنىڭكى نېمىسىدە، ئېتىقادىدا. يەنى قۇرەيشنىڭكى ئېتىقادى بويىچە ئېتىقاد قىلغان شۇ ئەرەبلەر دەي تۇرۇتىلەر، ئۇلار نېمىدە؟ مۇزدەلىپىدە تۇرۇتتى. مانا ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن ئۇلىمۇ ھەج قىلىتتى. لېكىن ما ئەرەبلەرنىڭكى ئۆزى تۇرۇڭ دېسە مۇزدەلىپىدە تۇرۇپ، ئەرپاتتا تۇرمايدىكەن. مۇزدەلىپىدە تۇرساق بولىدۇ دەپ. بىرتى ئاتايتلى بۇ، ئاشۇ مۇزدەلىپىدە تۇرغان بۇ قۇرەيش، ئاشۇ قۇرەيشنىڭ ئېتىقادىدا بولغان كىشىلەرنى ھۇممەس دەپ نېمە قىلىتتى؟ ئاتىلىتتى. يا قىزغىن، قاتتىق كىشىلەر بۇ. دەپ، ھۇمس. ھۇمس دېگەن ئەھمەسنىڭكى جەمئىسى. ئەھمەس دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئىشتا ناھايىتى قاتتىق چىڭ تۇرۇۋالغانلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەھمەس دەيدۇ. يەنى بۇلار ئاشۇ ئېتىقادىدا ناھايىتى چىڭ تۇرغان كاج كىشىلەر دېگەن گەپ. يەنى مۇشۇنداق تۇرغان كىشىلەر نېمىشقا؟ شۇ قۇرەيشتىن قەبىلىسىگە ئېتىقاد قىلغان، يەنى ناھايىتى ئاز قىسمىدىن باشقا كىشىلەرنىڭ ھەممىسى ئەرپاتقا بارىدىكەن. ئەرپات بېرىپ، ئۇنىڭدىن كېيىن كېلىشتە، ئاندىن كېيىن، مۇزدەلىپە يېنىپ، ئاندىن كېيىن مۇشۇ مىنادا ئاندىن كېيىن قىلىدىغان گەپكەن. بۇلار ئۆزى چوڭ تۇتۇپ، ئۆزىنى چوڭ تۇتۇپ، قانداق گەپكەن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، بىز بىرتى ئەرەبلەردىن قالغىنى، مانا، ئەرپاتتا تۇرۇپتۇ. مانا مۇزدەلىپىدە تۇرىدىكەن. نېمىشقا دېگەندە، بىز دېگەن ئاللانىڭكى، مانا، نەھنۇ ئەھىببائۇللا، بىز دېگەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ پۇشتىدىن كەلگەن، ئىبراھىم دېگەن پەيغەمبەرنىڭ پۇشتىدىن كەلگەن، ناھايىتى ئاللانىڭكى ياخشى بەندىلىرى بىز. ئۇنداق بولغاندىكىن قالغان كىشىلەرگە ئوخشاش بىزمۇ ئاشۇ يەردە تۇرىمىزمۇ؟ ياق. بىز دېگەن ئايرىم مۇنداق بىر كىشى دەپ ئۆزىنى چوڭ تۇتۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان ئادەم پەس كۆرۈپ، ئاشۇنداق قىلىدىكەن ئۇ ئەرەبلەر. ئۇ ۋاقىتتاكى مانا ئىسلام كېلىۋىدى. بۇيرۇيدۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبىرىنى شۇكى كەلگەي ئەرپاتقا. ئەرپاتتا كەلگەي، كېلىپ ئۇ يەردە شۇ تۇغاي. ئاندىن كېيىن ئەرپاتتىن نېمە قىلسۇن، قايتسۇن دەپ ئاللا ئۆزىنىڭ پەيغەمبىرىگە مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇيرۇدى. مانا مۇشۇ بۇيرۇش ئاللا تائالانىڭكى، سۇممە ئەفىزۇ مىن ھەيسۇ ئەفازەن ناس دېگەن ئايەت شۇ. ئاندىن كېيىن، ھەي مۇسۇلمانلار، قايتىڭلار، ئۇ بىر جايدىنكى ئادەملەر قايتىدۇ. مانا بۇ يەر ئادەملەركى، يەنى قۇرەيش ئەمەس. قۇرەيشتىن باشقا ئادەملەر نەگە قايتتى؟ مانا ئەرپاتقا چۈشۈپ، ئەرپاتتىن ئاندىن كېيىن قايتىدىغان شۇ يەردە قايتىڭلار. ھېلىقى قۇرەيشكە ئوخشاش، ئۇ مۇزدەلىپىگە بېرىپ، مۇزدەلىپىگە قايتىپ كېلىدىغان ئىشنى چۈ قىلماڭلار دەپ، ئاللا ئاشۇنىڭغا نېمە قىلغان؟ توسقانتى دەيدۇ. يەنە ئابباس ئىبن مىرداس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇئا قىلدى ئۆزىنىڭكى ئۈممىتى ئۈچۈن، ئەرپاتنىڭكى كەچقۇرۇنى مەغپىرەت بىلەن نېمە قىلدى؟ دۇئا قىلدى. ئى ئاللا، مېنىڭكى ئۈممىتىمگە مېنى نېمە قىلسا، گۇناھىسى مەغپىرەت قىلسىلا دەپ، مانا شۇ ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە كەچقۇرۇن، يەنى چۈشتىن كېيىن مۇشۇنداق نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دۇئاسى نېمە قىلىندى؟ ئىجابەت قىلىندىكى، جەزمەن مەن ئۇلار ئۈچۈن نېمە قىلدىم؟ گۇناھىنى مەغپىرەت قىلىۋەتتىم. ئەمما زۇلۇم، ھەق-ھوقۇقتىن باشقا. مانا بىر كىشىنىڭكى، يەنە بىر كىشىنىڭكى ئۈستىدە ھەق-ھوقۇقى ئۆتۈپ قالغان بولسا، مەن ئۇنى كۆچۈرمەيمەن. ئۇنىڭكى كۆچۈرۈشنىڭكى بىردىنبىر شەرتى نېمە؟ ئۇ ھەققى بولغان بولسا، ئۇنى بېرىۋېتىش. بۇ. جەزمەن مەن تۇتقۇچىدۇرمەن مەزلۇمنى. شۇ ھېلىقى زالىمدىن مەن نېمە ئىنتىقام ئېلىش ئۈچۈن، مەزلۇمنىڭكى مەنپەئەتى ئۈچۈن مەن زالىمدىن مەن نېمە قىلىمەن؟ ھامان شۇ تۇتۇپچۇ ئۇنى ئېلىپ بېرىمەن. ئۇنى مەن كۆچۈرۈۋەتتىم دەپ ئەپۇچۇ قىلمايمەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ مەزلۇمنىڭكى قىلغان دۇئاسى مانا ئۇ زالىمنىڭ ئۈستىدىن ھەققى نېمە؟ ئۇ ناھايىتى كاتتا. ئۇ ئاللا كۆچۈرۈۋاتىدۇ، ناماز ئوقۇدۇق دەپ خەقنىڭكى ھەققىنى يەپ، بۇلاپ، ئالداپ، مۇشۇنداق گۆللەپ قويۇپ، يالغان گەپ قىلىش ئارقىلىق مۇشۇنداق تىجارەت قىلدىم، پۇل تاپتىم دەپ يېۋېلىشنىڭكى ئۆزى، ۋە ناماز ئوقۇغانلىق، تۆۋە قىلغانلىق دېگەن بىلەن ئۇچۇ بولمايدۇ. ئىللاكى ئاشۇنى نېمە قىلىش كېرەك؟ ياندۇرۇۋېتىشچۇ كېرەك. مانا دەيدۇ بۇ مەزلۇم، ھەي رەببىم، ئەگەر خالىساڭ سەن بېرىسەن مەزلۇمغا جەننەتتىن. ۋە مەغپىرەت قىلىسەن نېمىگە؟ زالىمغا مەغپىرەت قىلىسەن، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى ئاشۇ مەزلۇم بولغان ئادەم شۇنداق ياخشى بولغاندىكىن ئەمدى. دېگەندىكىن پەس ئىجابەت قىلىمەن، دېدى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەي رەببىم، ئەگەر خالىساڭ سەن مېنى مەزلۇمغا جەننەتتىن بىر جاي بېرىپ، مېنى جەننەتكە كىرگۈزۈپ، زالىمنى نېمە قىلىسەن؟ مەغپىرەت قىلىسەن، سېنىڭ ئىشىڭ ئۇ، دېدى. دېگەن ۋاقتىمىزدا بىز ئىجابەت قىلمىدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا شۇ دۇئاسىنىڭكى، مانا كەچقۇرۇندا قىلغان دۇئاسى ئىجابەت قىلمىدى. ئىجابەتچۇ قىلمىدى. پەس ئۇ ۋاقىتتا تاڭ ئاتتۇرۇۋىدى پەيغەمبەر مۇزدەلىپىدە. يەنە ئىئادە قىلدى پەيغەمبەر ھېلىقى دۇئانى. ئاشۇ دۇئانى، يۇقىرىقى دېگەن دۇئانى يەنە قايتىچۇ ئوقۇغاندىن كېيىن، مەن ئىجابەت قىلدى، ئانداق بىر نېمە سورىدى. سورىغان نەرسە ئىجابەت قىلىندىن كېيىن، ئىجابەت قىلىپ شۇ، ئىجابەت قىلىندى دەيدۇ. ئەمدى ئاشۇ، يەنى مۇزدەلىپىدە قىلغان دۇئاسىنى ئۆزىنى ئىجابەت قىلىپ، ئاللا ئۇنى قوبۇل قىلدى. دېدى، بۇ ھېلىقى ئابباس. پەس كۈلۈپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇزدەلىپە كۈلۈپ كېتىپتۇ-دە. ياكى تەبەسسۇم قىلدى، مىيىقىدا كۈلدى دەيدۇ. كۈلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەبۇ بەكرى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، بىئەبى ئەنتە ۋە ئۇممى. سەن، ئاتام ۋە ئاپامنىڭكى، ئۆزى مېنىڭكى ئاتام ۋە ئاپام ساڭا نېمە بولسۇن، پىدا بولسۇن. جەزمەن ما بىر سائەت، بىر سائەتتۇركى، ماۋۇ بىر سائەتتۇركى، سەن ئۇ سائەتتە كۈلىدىغان ۋاقتىڭچۇ ئەمەستى. ئانداق بولغاندىكىن سىلىنى نېمە كۈلدۈردى؟ دېدى. يەنى ئۇ ئەرپات، ئۇ مۇزدەلىپىدە ئەرپات كۈنى، ئەرپات يېنىپ قالغان، ئۇ ھېلىقى مۇزدەلىپىنىڭ كۈنى دېگەن ئۇ كۈلىدىغان، مۇنداق چاقچاق قىلىدىغان ۋاقىت ئەمەس ئۇ. ئۇ دېگەن دۇئا قىلىدىغان، ئىلتىجا قىلىدىغان، يىغلايدىغان، تۆۋە قىلىدىغان بىر ۋاقىت. ئانداق بولغاندا بۇ كۈلىدىغان ۋاقىت ئەمەس. نېمە ئۈچۈن كۈلدى يا رەسۇلاللا دېگەندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن ئاللانىڭكى دۈشمىنى ئىبلىس ئۇ ۋاقىتتا بىلىۋىدى شۇنىكى جەزمەن ئاللا مانا مېنىڭ دۇئايىمنى جەزمەن ئىجابەت قىلدى ۋە مېنىڭكى ئۈممىتىم ئۈچۈن گۇناھىنى مەغپىرەت قىلدى دېگەن گەپنى مانا شەيتان مانا بىلىۋىدى. شەيتان توپىنى ئالدى. توپىنى ئېلىپ، بۇ شەيتان بۇ توپىنى مېنىڭ بېشىمغا چاچقىلى باشلىدى دەيدۇ. جەئەلە دېگەن. ۋە دۇئا قىلدى بۇ شەيتان، ۋەيل ۋە سۇبۇر بىلەن نېمە قىلدى؟ دۇئا قىلدى. ۋاي ئۆزۈڭ ۋاي يا، ۋاي ساڭا ھالاك بولۇپ كەتسۇن، ئانداق بولۇپ كەتسۇن، توپىنى ئېلىپ ماڭا چېچىپ، مۇشۇنداق چوقۇپ كەتتى. مانا مېنى بۇ شەيتاننىڭكى شۇنداق بىئارام بولغان، جەزا-پەزا قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە مەن كۆرگەنتىم. مەن شۇ نەرسە مېنى شۇ نېمە قىلىۋاتتى، كۈلدۈرۈۋاتتى، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئىبن ماجە رىۋايەت قىلدى. بۇ ھەدىسنى ئىمام بەيھەقى كىتابۇل بەئس ۋە نۇشۇر دېگەن كىتابىدا يۇقىرىقى ھەدىسنىڭ مەزمۇنى ئوخشىشى نېمە قىلدى؟ رىۋايەت شۇ قىلدى. ئانداق بولغاندىكىن، مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا بولۇپمۇ ئەرپات، ئۇنىڭدىن كېيىن مۇزدەلىپىنىڭكى ئۆزى ناھايىتى كاتتا بىر كۈن بولۇپ، بىر ۋاقىت بولۇپ، شۇ كۈننىڭكى، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە قىلغان دۇئا نېمە ئۇ؟ ئىجابەت دەيدۇ. بابۇ دەپئى مىنەل ئەرەفەتى ۋەل مۇزدەلىفەتى. مانا بۇ قايتىشنىڭكى بابىدۇر، ئەرپات ۋە مۇزدەلىپىدىن. مانا ئەرپاتتىن قانداق قايتىمىز، مۇزدەلىپىدىن قانداق قايتىمىز، مۇشۇنىڭكى ئۈستىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن ھەدىسنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. ئەسلى دەپەئە يەدپەئۇ دېگەن ئىتتى دېگەن گەپ. يەنى بىر نەرسىنى بىر نەرسە كەينىگە مۇنداق مۇداپىئە قىلىپ، يەنى قوغداپ قالغاننى نېمە قىلدى؟ بۇ يەردە ئەمدى مىن كەلگەندىكى قايتتى دېگەن گەپ. يەنى ئەرپاتتىن نېمە قىلدى؟ ئۇ ئادەم ئىتتى دېگەن گەپ، يەنى ئەرپاتتىن ئۆزىنى ئىتتى دېگەن گەپ، يەنى قايتتى دېگەن گەپ بولىدۇ. ۋە مۇزدەلىپىدىن قايتىش. يەنى ئەرپاتقا بارغان ۋاقتىدا قانداق ۋاقىت قايتىمىز؟ مۇزدەلىپىدە قانداق ۋاقىت قايتىمىز؟ مىناغا. ئەرپاتتا ئەمدى، ئەرپاتتىن مۇزدەلىپە قانداق چاغدا قايتىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن ھەدىسنىڭكى بابى بۇ. بىرىنچى پەسىل، ھىشام ئىبن ئۇرۋىدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئاتىسى. سورالدى ئۇسامە ئىبن زەيدتىن. قانداق بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭدى ھەججەتۇل ۋىدادا، ئۇ بىر زاماندىكى قايتتى. مۇشۇ ئەرپاتتىن مۇزدەلىپە قايتقان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قانداق قايتتى دېدى. دەپ سورالدى. سورىغان ۋاقتى ئۆزىدە مانا ئۇسامە ئىبن زەيد دېدى. بىرتى مانا ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنەق ماڭماقلىقى. يەنى سەل ئىتتىكرەك. ئەنەق دېگەن گەپنىڭ ئۆزى ئەنەقە يەنىقۇ دەيدىكەن، ئەسلى نورمال مېڭىشتە سەل بىر قەدەر ئىتتىكرەك ماڭغانلىقىنىڭ ئۆزىنى ئەنەق دەيدۇ. يەنى بىر قەدەر ئىتتىكرەك نېمە قىلدى؟ ماڭدى. قاچانكى مانا يەنى ئەنەق دېگەن دەيدۇ، يەنى نورمال دېگەن گەپكەن. ئەنەق ئىتتىكرەك ئەمەس، مانا نەسسە دېگەن ئىتتىك بولىدۇ. يەنى قاچانكى پەيغەمبەر شۇ ئەرپات كۈنى مۇزدەلىپىگە قايتقان ۋاقتىدا سەل نورمال قايتتى. ئۇ يۈگۈرۈپ، ئو دەپ ئۇنداق ئەمەستى. قاچانكى تاپسا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر بوشلۇق تاپسا. يەنى قارىسا ئالدىدا ئادەم يوق. مۇشۇنداق بىر پۇجۋەتۇن دېگەن گەپ، يەنى بىر ئويمات، يەنى بوشلۇق دېگەن گەپ. مانا مۇشۇنى تاپسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر سەل ئىتتىكرەكچۇ ماڭاتتى. بولمىسا ئادەم بار يانسا ئالدىرماي مېڭىپ مۇشۇنداقچۇ قىلاتتى دەيدۇ. يەنى دېمەك، ئەرپاتتىن مۇزدەلىپە قايتقان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ھازىرقىدەك ۋاي يۈگۈرۈشۈپ، ۋاي ئۇنداق قىلىش، بۇ ئەسلى ھەجنىڭكى، ئۇ قايتىشنىڭكى سۈننەت ئۇ ئەمەس. سۈننەت قاۋۇ ئارام، يەنى راھەت مېڭىش. ئەمما ئۇ يەردە بىر ئالدى بىر بوش مۇنداق ياۋا سەل ئىتتىكرەكچۇ مېڭىش. مانا بۇ ئادەتچۇ بۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ئىبن ئابباس قايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مەن ئەرپات كۈنى. بىللىچۇ قايتتى، يەنى ھەججەتۇل ۋىدادىكى گەپ. ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئارقىسىدا ناھايىتى قاتتىق بىر ئاۋازىنى ۋە تۆگىنى ئۇرغانلىقىنىڭ ئاۋازىنى نېمە قىلدى؟ ئاڭلىدى. جار-جۇر، ۋاي پالان نەدىسەن، ۋاي ئانداق قىلىپ ئۈچ تۆگىنى گوم-گوم ئۇرغانلىقىنى، ئەمدى بۇ خەت نېمە ئەمەس. مۇشۇنى ئاڭلىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ قامچىسى بىلەن ئۇلارغا ئىشارەت قىلىپ دېدىكى، ھەي ئادەملەر، ئەلەيكۇم بىسسەكىنە، ئۆزۈڭلارغا ئاراملىقنى لازىم تۇتۇڭلار. يەنى ئارام ئالىڭ، يەنى ئالدىرماي مېڭىڭلار. ئۇنداق جىددىيلىشىپچۇ كەتمەڭلار. چۈنكى ياخشىلىق ئەمەس، ئىزا بىلەن ئەمەس. يەنى ناھايىتى ئىتتىك، مۇشۇنداق ھەددىدىن زىيادە، ناھايىتى قاتتىق مېڭىپ، جار-جۇر ۋارقىراپ، يۈگۈرۈپ مېڭىش بىلەن بۇ يەردىكى ھەج بىر قىلماقچى بولساڭلار، مانا بۇ ھەج بىر دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنداق ماڭغانلىق ھەج، ھەج شۇ ھەج بىر بولمايدۇ. ئۇنداق بولغاندىن ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق يۈگۈرۈشۈپ، ئالدىرىشىپ، جىددىيلىشىپ، ئۇنداقچۇ ماڭماڭلار دېدى، دەيدۇ. بۇ يەردە ئەيزا يۇزىئۇ، ئىزا دېگەن گەپنىڭ ئۆزى ناھايىتى قاتتىق ماڭدى دېگەن گەپ ئەمدى بۇ. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ئۇسامە ئىبن زەيد بەردى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مىنگۈچى ئىدى ئەرپاتتىن مۇزدەلىپىگىچىلىك. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا پەزل ئىبن ئابباسنى مۇزدەلىپىدىن مىناغا كەلگۈچە نېمە قىلغان؟ مىندۈرگەن. بۇ ئىككىلىسى دېدى. ھەمىشە بولدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەلبىيە ئېيتىدۇ، ھەتتاكى جەمرەتۇل ئەقەبىنىچۇ ئاتقان قەدەر. يەنى بىرىنچى شەيتانغا تاش ئاتقان قەدەر، لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەببەيكنى نېمە قىلدى؟ ئوقۇدى. قاچانكى شۇ لەببەيك، ئاشۇ ھېلىقى جەمرەتۇل ئەقەبىدە تۈگەيدۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ئۇنىچۇ تۈگىتىدىغان گەپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئۇ كۈنى ھەمدە ئېھرام باغلىدى سەككىزىنچى كۈنى. شۇ لەببەيك ئوقۇيدىغان گەپ، ئېھرام باغلىدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن شۇنى داۋاملىق ئاشۇ ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن مەيلى ئېگىز پەسكە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە شۇ جەمرە ئەقەبىنى مانا ئاتىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەلبىيىنى كېسىدۇ. بۇ تۈگەيدۇ. ياكى بولمايدۇ، يەنە ئاۋۇ، تاۋاپ ئىپازەت. تاۋاپ ئىپازەت ئۈچۈن ئاشۇ ھەرەمگە كىرىدۇ، كەبىنى تاۋاپ قىلىمەن دەپ. يا شۇ چاغدا نېمە قىلىدۇ؟ تۈگىتىدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، جەمئىي قىلدى پەيغەمبىرىمىز، جەمئىي قىلىپ ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەغرىب بىلەن خۇپتەننى نېمىدە؟ مۇزدەلىپىدە. ھەر بىرىنى بۇ ئىككىسى تەكبىر بىلەن. يەنى بىر ئەزان ئىككى تەكبىر بىلەن. نامازشامغا بىر تەكبىر ئوقۇدى. يەنى نامازشامنىڭ ئالدىدا بىر ئەزان ئوقۇپ، ئاندىن كېيىن نامازشامغا بىر تەكبىر، خۇپتەنگە بىر تەكبىر چۇ ئوقۇدى. ۋە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق نەپلى نامازچۇ نېمە قىلمىغان، ئوقۇمىغان. ۋە يەنە بۇ ئىككىسىدىن، بۇ ئىككىسى ئوتتۇرىسىدا نامازشامنى ئوقۇپ بولغاندىن كېيىن خۇپتەننىڭ ئارىلىقىدا، يەنى ھېچقانداق بىر نەپلى ناماز ئوقۇمىدى دەيدۇ. ۋە ئىككىسىدىكى كېيىن، يەنى نامازشام بىلەن خۇپتەننىڭ ئارقىسىدا ئوقۇلغان بىر سۈننەت بار، سۈننەت راتىبە. بۇنىمۇ نېمە قىلمىدى؟ ئۇنى ئوقۇمىغان. يەنى ئۇ كۈنى نېمە قىلمايمىز؟ ئۇنى ئوقۇمايمىز دەيدۇ. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مېنىڭ ناماز ئوقۇغانلىقىنى، بىر نامازنى ئوقۇغانلىقىنى كۆرمىدىم، مەگەر ئۆزىنىڭ ۋاقتىدا ئوقۇغانلىقىنى كۆردۈم. مانا ھەر قانداق ناماز، بەش ۋاق نامازنىڭ ھەممىسىنىڭ مۇئەييەن بىر نېمىسى بار، ۋاقتى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ نامازنىڭ ھەر بىر نامازنىڭ ئۆزىنىڭ مۇئەييەن بەكىتىلگەن ۋاقتىدا نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى. لېكىن ئىككى نامازنى ئۇنداق قىلمىغان. ئۇ قاۋۇ نامازشام نامىزى بىلەن خۇپتەن نامىزىنى مۇزدەلىپىدە. مۇزدەلىپىدە، يەنى نامازشامنى، مەسىلەن، نامازشام ۋاقتى كېلىپ قالغان بولسا، نامازشامنى ئوقۇشلا خۇپتەننى ئوقۇيتتى. يا خۇپتەندە كېلىپ قالغان بولسا، نامازشامنى خۇپتەننىچۇ، خۇپتەننىڭ ۋاقتىدا ئوقۇيتتى. ۋە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بامدات نامىزىنى شۇ كۈنى ئۆزىنىڭ سەل ۋاقتىنىڭكى ئالدىدا. بۇرۇن ئوقۇيدىغان بىر ۋاقتى بارتى. يەنى قەبلە مىقاتىھا دېگەن ئۆزىنىڭ ۋاقتىنىڭكى ئالدىدا دېگەن گەپ. ئۆزىنىڭ بۇرۇن ئوقۇيدىغان بىر ۋاقتى بارتى. سەن ئۇنىڭدىن بۇرۇن، يەنى ئاشۇ تاڭ ئاتىشى ھامان ئەملا شۇنداق تاڭ ئاتتى دەپ، ئاشۇ رەسمىي مەن بەكىت بولغاندىن قاپقاراڭغۇ بولۇپ كەلسىمۇ، شۇ قاپقاراڭغۇ ۋاقىتنى غەلەس دەيدۇ، ئەنە پىقھىي كىتابتا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بامدات نامىزى ئۈچۈن ئوقۇغانتى، دېدى، دېدى. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇنى ئىبن ئابباس. يەنى دېمەك، مانا ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە ناماز، خۇپتەن بىلەن نېمە، ئاۋۇ پېشىن بىلەن ئەسىرنى جەمئىي قىلىپ ئوقۇيمىز. نامازشام بىلەن، خۇپتەننى، مۇزدەلىپىدە جەمئىيچە قىلىپ ئوقۇيمىز. ئەمدى مۇزدەلىپىدە بامدات ئوقۇغان ۋاقتى قاراڭغۇ ۋاقىتتا. ئاپئاق ئايدىڭ قىلىۋاراق ئەمەس، تازا بىرىنچى ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ تاڭ ئاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، مەن بىر كىشىنىڭكى قاتارىدۇرمەنكى، ئىلگىرى قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇزدەلىپە كېچىسى ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى ئاجىزلىرىنىڭكى ئىچىدە ئىلگىرى قىلغان كىشىنىڭكى قاتارىدىن، دېدى. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇزدەلىپىدىكىنىڭكى ئۆزىدە، مۇزدەلىپە كېلىدۇ ئەمدى. توققۇزىنچى كۈنى نامازشامدىن كېيىن ئەزان ئوقۇلغان كۈن ئولتۇرۇش بىلەنلا، ئۇنىڭدىن كېيىن مۇزدەلىپە كېچىچە تۇرىدۇ. كېچىچە تۇرۇپ، ئەسلى بامدات نامىزىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن كۈن چىققاندىن كېيىن، تاز ئايدىڭ بولۇپ كۈن چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن مىنا تەرەپكە ماڭىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇزدەلىپە كۈنىنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى ئاجىز ئەھلى، يەنى ئاياللىرى، كىچىك بالىلىرى بولۇپ قالغان بولسا، بۇنى مانا ئاشۇ كېچىنىڭكى، مۇزدەلىپە كېچىنىڭكى تۈنتەڭدىن كېيىنلا ئاشۇ مىناغىچە ئېۋەتىۋاتقان گەپ. مەن شۇنى قاتارىدىن دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ كىچىك ئەمدى. 13، 14 ياش ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى دېمەك، مۇشۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. پەزل ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ۋە بەردى بۇ پەزل پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مىنگەشكۈچى ئىدى. يەنى ئارقىغا مىنگەشكۈچى ئىدى. جەزمەن بۇ پەزل، دېدى. جەزمەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مانا ئەرپاتنىڭكى كەچقۇرۇن تەرەپتە، مانا جەمئىنىڭكى ئەتىگەنلىكى، يەنى مۇزدەلىپىنىڭكى ئەتىگەندىكى ۋاقىتتا ئادەملەر ئۈچۈن ئۇ بىر زاماندىكى ئۇلار نېمە قىلدى؟ قايتتى. يەنى ئۇ بىر زامان مۇزدەلىپىدىن مىناغا نېمە قىلدى؟ قايتتى. قايتقان ۋاقتىنىڭ ئۆزىدە دېدىكى، ئەلەيكۇم بىسسەكىنە. ئۆزۈڭلار لازىم تۇتۇڭلار، ئەي ئۈممىتىم، ئارام-ئاراق، يەنى ئالدىرىمايراق مېڭىشنى نېمە قىلىڭلار؟ لازىم تۇتۇڭلار. ئۇنداق ئىشتىپ يۈگۈرۈپ، ئۇنداقچۇ ماڭماڭلار، دېدى. ۋە ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مانا توسقۇچ ئىدى، ئۆزىنىڭكى تۆگىسىنى. ئۆزىنىڭ تۆگىسىنى ناھايىتى ئىتتىك مېڭىشىنى توسۇپ، ئالدىرىماي مېڭىشقا نېمە قىلدى؟ ھەرىكەتچۇ قىلدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇھەسسەر دېگەن جايغا نېمە قىلدى؟ كەلدى. بۇ مۇھەسسەر دېگەن مىنادىن ھېسابلىنىدۇ. ئەمدى ھازىر مۇھەسسەرنى ماڭاي دېسە، ئەمدى مىنادىن دەيدۇ، بەزىلەر مۇزدەلىپىدىننىڭكى چېگرىسىنىڭ ئىچىدە دەيدۇ. مۇشۇنداق ئوخشىمايدىغان كۆز قاراش بار. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەيكۇم بىھەسىل خەزەپى. ئۆزۈڭلار لازىم تۇتۇڭلار، مانا خەزەپ، يەنى مۇنداق، خەزەپە دەيدۇ، مۇنداق ئاتقان، قولدىكى مانا شۇ بەشمەرەك ما ياكى مۇنداق ئاتقاننىڭكى ئۆزىنى ئەرەبچە خەزپ دەيدۇ، رەمى مەنىسىدە. يەنى بۇ ھەسا دېگەن گەپ مۇشۇ ھېلىقى نوقۇتتەك، نوقۇت يا ئۇرغۇچىدەك دەيدۇ ئەمدى. ئاشۇنداق تاشنىڭكى ئۆزىنى ھەسا دەيدۇ، ھاسات دەيدۇ. يەنى ئاشۇ مىنادا ئاتىدىغان شۇنداق بىر شەيتاننىڭ تېشى، ئاشۇنداق بىر تاش بار. شۇ تاشنى شۇ يەردە نېمە قىلىڭلار؟ ئېۋېلىڭلار دەيدۇ ئەمدى. ئېۋېلىڭلاركى ئېتىلىدۇ بۇ تاشنى، بۇ تاش بىلەن جەمرىنى ئېتىلىدۇ. يەنى جەمرەتۇل ئەقەبە دەيدۇ، يەنى ئاشۇ شەيتانغا ئاتىدىغان تاشنى، يەنى بىرىنچى كۈندە ئاتىدىغان يەتتە تاش بار. يەتتە تاشنىڭكى ئۆزىنى شۇ يەردە نېمە قىلىڭلار، مۇشۇ كىچىك-كىچىك، يەنى يوغان تاش بولسا بولمايدۇ. ئاشۇ يەردە ئېۋېلىڭلار، ئاشۇ يەردىن قىلىۋېلىڭلار، مۇزدەلىپىنىڭ ئاشۇ يەردىن دەيتتى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە قانچىنى ئېۋالىتتى؟ ئەمدى بۇ يەردە ئۆزىدە بۇ تاشنىكى، ۋە دېدى پەيغەمبەر، دېدى ئىبن ئابباس، ھەمىشە بولدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەلبىيە ئېيتىدۇ، ھەتتاكى جەمرە ئەقەبىنى نېمە قىلغان؟ ئاتقانغا قەدەر. جەمرە ئەقەبە دېگەن بىرىنچى كۈندىكى، يەنى بىرىنچى شەيتان. بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ. بىرىنچى كۈنى بىرىنچى شەيتانغا ئاتىدىغان گەپ. ئىككىنچى كۈنى ئاندىن كېيىن چوڭ شەيتان. ئىككىنچى كۈنى ئاشۇ تەرتىپ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۈچىنچى كۈنى ئاشۇنداق قىلىمىز. بۇ يەردە ئەمدى ئاتقان تاشنىڭكى نېمىسى ئەمدى ئۈچ كۈننىڭكى ئۆزىدە، تۆت كۈننىڭ ئۆزىدە 70 ئەتراپىدا بولىدۇ. بىرىنچى كۈنى يەتتىنى يىغقاندىن كېيىن ئاشۇ 63 دانە بولىدۇ. 63 دانە ئايادىمچۇ ئېلىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. جابىر قايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولسا جەمئىدىن، يەنى مۇزدەلىپىدىن، ۋانۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈستىگە باردۇر، نېمە بار؟ سەل ئارام، يەنى ئالدىرىماي مېڭىش بار. ۋە بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ساھابىنى ئالدىرىماي مېڭىشقا ۋە ئىتتىكرەك مېڭىشقا ۋادى مۇھەسسەردە. ۋادى مۇھەسسەردە بىر، مۇھەسسەر دەپ ۋادىسى دەپ بىر ۋادى باركەن، مۇزدەلىپە بىلەن مىنانىڭ ئارىلىقىدىكى. بۇ يەرگە كەلگەندە سەل ئىتتىكرەك مېڭىڭ دەپ مۇشۇنداق قىلغانتى دەيدۇ. ۋە ئەمر بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى شۇكى، نېمە قىلغاي؟ مەن تاش ئاتقاي، مەن خەزەپنىڭكى تېشىغا ئوخشاش. يەنى ئاشۇ قولنىڭكى بارماقنىڭ ئۇچىدا ئاتقۇدەك تاشقا ئوخشىغان بىر تاشنى، ئاشۇنداق تاشنى ئېتىڭلار دەپ نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى. يەنى ئۇنداق يوغان تاشنى، ئانداق تاشنى ياكى مۇنداق قىلىش ئۇ بولمايدۇ. سەل كىچىك تاشنى ئالىمىز. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كاشكى مەن سىلىنى مېنىڭكى ماجىلىمدىن كېيىن سىلى مەن كۆرەلمەسلىكىمچۇ مۇمكىن دەيدۇ. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام باغۋى ما ھەدىسنىڭكى ئۆزى سەھىھ بۇخارىيدا تاپالمىدىم، لېكىن جامى تۇرمىزىدە سەل ئىلگىرى ئاخىر بولۇپ، مۇشۇنداق بۇ باركەن، يەنى ئەسلى بار ما ھەدىسنىڭ دېمەكچى ئەمدى. ئىككىنچى پەسىل. مۇھەممەد ئىبن قەيس ئىبن مەخرەمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇھەممەد، خۇتبە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇپ دېدى. جەزمەن مېنى ئەھلى جاھىلىيەت. بىرتى ئۇلار قايتىدى ئەرپاتتىن، ئۇ بىر زاماندىكى بولىدۇ كۈن، گوياكى ئۇ ئەر كىشىلەرنىڭكى نېمىسىدۇر؟ ئەر كىشىلەرنىڭكى مېنى ئاشۇ تاغ، مېنى ئەر كىشىلەرنىڭكى سەللىسىدۇر. ئۇلارنىڭكى يۈزى تەرەپتە شۇنىڭ ئالدىدىكى ئولتۇرغاي كۈن. كۈن ئولتۇرۇشنىڭ ئالدىدا، ئەر كىشىلەرنىڭكى سەللىسى مۇنداق نېمە بولىدۇ يا، سەللىسى ئاشۇ كۈن سەللىدەك مۇشتاق نېمە قىلغان ۋاقتى ئۆزى دېگەن گەپكەن. يەنى كۈن ئولتۇرۇشتىن بۇرۇنلا جاھىلىيەت دەۋرى نېمىدىن، ئەرپاتتىن قايتىدىكەن. ۋە مۇزدەلىپىدىن شۇنىڭدىن كېيىنكى نېمە كۈن چىققان. مەن ئۇ بىر زاماندىكى بولىدۇ گوياكى، مەن ئۇ كۈن، مەن ئەر كىشىلەرنىڭكى مېنى سەللىسى بولىدۇ، ئۆزىنىڭكى نېمىسىدە؟ يۈزلىرىدە. ئۆزىنىڭكى يۈزلىرىدە ئا كۈننىڭكى شەكلى شۇ ئەر كىشىلەرنىڭكى، يەنى كۈننىڭ يېرىمىگە ئوخشايدۇ، بۇ سەللىسى مۇنداق چۆگەپ قالىدىكەن. ئەنە شۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە كۈن چىقىپ، سەل ئۆرلەپ، ئاشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، كۈن نەيزە بويى چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇلار جاھىلىيەت دەۋرىدە مۇزدەلىپە مىناغىچۇ نېمە قىلدى؟ قايتتى. ۋە جەزمەن بىز ئەرپاتتىن كۈن ئولتۇرغان ۋاقىتتا قايتىمىز. ۋە مۇزدەلىپىدىن كۈن چىقىشتىن بۇرۇن نېمە قىلىمىز؟ قايتىمىز، دېدى، دەيدۇ ئەمدى. بىزنىڭكى يولىمىز، توغرا يولىمىز، مانا بۇت ۋە شىرككە ئىبادەت قىلغان كىشىلەرنىڭكى يولىغا نېمىدۇر؟ ئۇ مۇخالىپتۇر، زىتتۇر. بىز ئۇلار قانداق ئىشنى چۇ قىلمايمىز دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا ئەرپاتتا كۈن ئولتۇرغاندىن كېيىن قايتىمىز. مۇزدەلىپىدە كۈن چىقىشتىن بۇرۇن سەل ئاپئايدىن بولغان ۋاقتىمىزدا نامازنى بالدۇر ئوقۇپ، مانا ئاشۇ سەل ئاپئايدىن قىلىپ، كۈن چىقىشتىن بۇرۇن نېمە قىلىمىز؟ قايتىمىز. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئابباس، مانا ئىلگىرى قىلدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇزدەلىپە كېچىسى، مانا، يەنى كىمنى دېسە، بەنى ئابدۇل مۇتتەلىپنىڭكى كىچىك غۇلامچۇقلىرىنى. غۇلامچىلىق، يەنى بۇ يەردە ئەمدى ئۇغەيلىمەتۇن دەيدۇ. غۇلامىنىڭ جەمئىسى ئەغلىمەتۇن دەپ كېلىدىكەن. ئۇپەيلەتۇن مەسىلەن كەلگەندىكىن، يەنى كىچىك ئاجىز بالىلىرىنى دېگەن گەپ. مانا نېمىگە؟ ئېشەكلەرنىڭ ئۈستىدە. ھۇمرات دېگەن ھىمارنىڭكى جەمئىسى ئەسلى ھەمىر دەپمۇ كېلىدۇ. ھەمىر، ھۇمۇر دەپمۇ كېلىدۇ، ئەمما ھۇمرات دەپمۇ كېلىدىكەن. ئېشەكلەرنىڭكى ئۈستىدە ئاشۇ مۇزدەلىپە كېچىسىنىڭكى ئۆزىدە كېچە نېمە قىلغان؟ قايتۇرغان. پەس قىلتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق بىر ئۇرۇپ قىلتى بىزنىڭكى يوتىلىرىمىزنى ۋە دەيتتى. ئۇبنىيە، ھەي بالىلىرىم، يەنى، نېمىنىڭكى، ئىبنۇننىڭكى نېمىسى، ئەبنائۇننىڭكى تەسغىرى. تەسغىر بولغاندا بۇنىڭ ناھايىتى جىق گەپ بار. بۇ ئۇبنىيە دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە ئۈچۈن بۇ ئىبنىيە دەيدۇ، بۇ نېمىنىڭ تەسغىرى، قانداق بۇ تەسغىر، جەمئىي بولسا نېمىنىڭ تەسغىرى دەپ. بۇ يەردە دەيدۇ پەيغەمبەر، ھەي مېنىڭ ئوغۇلچاقلىرىم. لا تەرمۇ جەمرە ھەتتا تەتلۇئە شەمس. سىلەر شەيتانغا تاش ئېتىشتا، شەيتانغا تاشنى ئاتماڭلار، ھەتتاكى كۈن چىققان. كۈن چىقىپ بولغان، ھازىر بارساڭلار، مەن كۈن چىقىپ بولسا بېرىپ بولىسەن، شەيتان تاش ئاتىدىغان يەرگە. ئەمما، شەيتان تاش ئاتقان ۋاقتىڭىزدا كۈن چىقىشتىن بۇرۇن نېمە قىلماڭ، ئاتماڭلار. كۈن چىققاندىن كېيىن نېمە قىلىڭلار، ئېتىڭلار، دەپ مۇشتاقچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. يەنى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە شۇ شەيتانغا تاش ئېتىشتا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە قانداق قىلىمىز؟ يەنى كۈن چىققاندىن كېيىن باشلايمىز. قالغان مەزھەپتە يەنە باشقا ھەدىسلەر بار. بۇنىڭغا ئاساسەن، يەنى كۈن چىقىشتىن بۇرۇن ئاتسىمۇ بولىدۇ دەيدىغان مۇنداق كۆز قاراش باركەن. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇممۇ سەلىمىنى مانا نەھر كۈنى، نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتتى. يەنى 10-كۈنى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئۇممۇ سەلىمە، جەمرە، شەيتانغا ئاتىدىغان، بىرىنچى شەيتانغا ئاتىدىغان تاشنىڭكى ئۆزىنى مەن تاڭ ئېتىشتىن بۇرۇن نېمە قىلغانتى، مانا ھەدىستە ئاتقانتى دەيدۇ. ئانىڭدا كۈن چىقىشتىن بۇرۇن ئاتماڭلار دېدى. مانىدا تاڭ ئېتىشتىن بۇرۇن ئېتىشقا نېمە قىپتۇ؟ بۇيرۇپتۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇممۇ سەلىمە ئۇنداق دەيسىز؟ چۈنكى ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا بىر قەدەر سېمىزكەن. يوغان سېمىزكەن. سەل، يېشى چوڭىيىپ قالغان. شۇڭا بالدۇر ماڭغۇزۇپتىكەن. ئاندىن كېيىن، يۈردى دەيدۇ. مانا، شۇ ئۇممۇ سەلىمە. ئاندىن كېيىن شۇ شەيتانغا تاش ئېتىپ دېگەن ئىشتىنكى ئۆزىنى تۈگىتىپ، ئاشۇنى يۈردى. ئۇنىڭدىن كېيىن قايتتى. يەنى تاۋاپ ئىپازەت قىلدى. شەيتانغا تاش ئېتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ھەرەمگە كىرىپ تاۋاپ ئىپازەت قىلىدىغان گەپ. ۋە بىر شۇ، مانا شۇ كۈن، بىر كۈنىكى بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۇممۇ سەلىمىنىڭكى قېشىدا ئىدى. ئۇممۇ سەلىمىنىڭكى نۆۋىتىدىكى كۈنىدە مانا ئاشۇ ئىدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇممۇ سەلىمە مۇشتاقچۇ قىلغانتى دېدى، دېدى. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شۇ ھەججەتۇل ۋىدادا ھەج قىلغان ۋاقتىدا ئاياللىرىنىڭ ھەممىسىدە چىقىپتىكەن. ھەممىسىدە چىققان ۋاقتىدا شۇ سەپەرنىڭ ئۆزىدىمۇ يەنە، شۇ تۆت ئايالنىڭكى، شۇ نۆۋىتى كۈندە شۇنداق ئاشۇنىڭغا رىئايە قىپتىكەن. يەنى مۇنداق قىلىش شۇ كېرەك ئەمدى. يەنى ئىككى، ئۈچ خوتۇن بار ئادەم، مۇشۇنى دىققەت قىلىش كېرەك. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، مانا تەلبىيە ئېيتىدۇ مۇقىم. يەنى مەككىدە مۇقىم بولغان ئادەم ياكى ئۆمرە قىلغان ئادەمنىڭ ئۆزى ھەتتاكى سىلىغاي نېمىنى؟ ھەجەر ئەسۋەدنى. يەنى ھەجەر ئەسۋەدنى سىلىغان قەدەر ئەمدى ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ تەلبىيە ئېيتىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى مەن ھەج قىلىمەن دەپ ئاۋۇ مۇقىم بولغان ئادەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئۆمرە قىلىپ زىيارەت قىلىپ يىراقتىن كەلگەن ئادەم شۇ چاغنىڭ ئۆزىدە ئېھرام باغلاپ تەلبىيە ئېيتىدۇ. ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇنى قانداق قىلىپ تەلبىيىسىنى ئاشۇ رۇكن ئەسۋەدنى، ھەجەر ئەسۋەدنى شۇ سۆيگەن قەدەر تەلبىيە ئېيتىدۇ. ئەمدى مانا ھەجنىڭكى ئۆزىدە، ھەجگە چىقتى يا، ھەجگە چىققان ۋاقتى ئۆزىدە مانا ئاشۇ شەيتانغا تاش ئاتقان قەدەر تەلبىيە ئېيتىدۇ. ئۈچىنچى پەسىل. يەقۇب ئىبن ئاسىم ئىبن ئۇرۋەدىن رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن بۇ يەقۇب ئاڭلىدى شەرىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. قايتتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مەن نېمە قىلدىم؟ قايتتىم. فە سىلىمىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى قەدىمى زېمىننى ھەتتاكى كەلگەن ئىدى نېمىگە؟ مۇزدەلىپىگە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مەككە نېمىدە ئەرپاتتىن نېمىگە مۇزدەلىپىگە قايتقان. قايتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى قەدىمى زېمىنغا دەسسىمەيلا، يەنى بىر مىنگەن پېتىم تۆگىگە چۈشمەيلا، ئاشۇ نېمىگە كەلگەن؟ مۇزدەلىپىگىچۇ كەلگەنتى دېدى، دەيدۇ. چۈنكى مۇزدەلىپە بىلەن ئەرپاتنىڭكى ئارىلىقى يېقىن. بىر قانچە كىلومېتىر كېلىدىغان بىر يەر ئەمدى. ئىبن شىھاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا سالىم. شۇنداق دەپ جەزمەن ھەججاج ئىبن يۈسۈپ. مانا ھەججاج ئىبن يۈسۈپ سەقەفى دەيدۇ، بۇ ھېلىقى زالىم بىر ۋالىي بۇ. بۇ جىق كاتتا ئالىملارنى، ساھابىلارنىمۇ بىر قانچە ئۆلتۈرۈۋاتقان بۇ. مانا جەزمەن ھەججاج ئىبن يۈسۈپ سەقەفى، مانا، 11 يىلدىكى چۈشتى ئىبن زۇبەير بىلەن. ئابدۇللا ئىبن زۇبەير بىلەن ئىككىسى مۇشۇ نېمىگە چۈشۈپتىكەن، مۇشۇ مۇسابىقىگە. ئىككىسى ئايرىم قانداق قىلىشىمىز دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ ھېلىقى ئىچكى ئۇرۇش نېمە بولغان بولغاندىن كېيىن، شۇ چاغدا مەككە رايونىنىڭكى ئۆزىگە مەن نېمە بولىمەن دەپ، شۇ يەردە كىشىلەر ئۇ يەرنى سايلاپ ئەمىر قىپتىكەن. ئەمىر قىلغان بولغاندىن كېيىن، بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى ئابدۇلمەلىكنىڭكى نېمىسى بۇيرۇقى بىلەن، شۇ ئابدۇلمەلىك مەرۋان ما، شۇنىڭكى بۇيرۇقى بىلەن ھەججاج شۇنىڭكى ۋالىسى ئۇ يەرگە قوشۇن ئەۋەتكەن. قوشۇن ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە ئىككى تەرەپ ئاشۇ چۈشۈپ، شۇ ھەرەمدە ئاندىن كېيىن بۇ يەرنى، يەنى مۇبارىزەت دەيدۇ، ئەنە، شۇ چۈشۈپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئابدۇللا ئىبن زۇبەير شۇ ۋاقىتتا ئۆلتۈرۈۋاتىدىكەن بۇ ھەججاج. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى بۇ ھەججاج، قانداق قىلىمىز بىز؟ مانا ئەرپاتتىكى تۇرىدىغان جايدا. دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ سورىدى. سورىغاندىن كېيىن بۇ سالىم دېدىكى، ئەگەر بولسا سەن سۈننەتنى ئىرادە قىلساڭ، مەن سۈننەت بويىچە ھەج قىلىمەن دېسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەججىر. يەنى سەن نېمە قىلغىن؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى ئەرپات كۈندە مانا بالدۇرراق نېمە قىلغىن؟ ئوقۇغىن. يەنى بالدۇرراق دېگەن، بالدۇرراق ئوقۇ دېگەن نامازگە بىلەن ئەسىرنىڭكى ئۆزىنى، مانا بۇ ھېلىقى نامازگە بىلەن پېشىننىڭكى ئۆزىنى بىر ۋاقىت جەمئىي قىلىپچۇ نېمە قىلغىن؟ ئوقۇ. دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر. راست ئېيتتى سالىم، دېدى. جەزمەن ئۇلار، مانا بۇ ھەج قىلغانلار بىرتى جۇغلايتتى پېشى بىلەن ئەسىرنى سۈننەتتە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى مۇشۇنداق نېمە قىلدى؟ سۈننەت دەپ، سۈننەت جەھىتىدە شۇ نېمە قىلدى؟ ئۇلار جۇغلايتتى دەيدۇ. پەس دېدى مەن سالىم ئۈچۈن، ئايا قىلغانمىدى مۇشۇ ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشۇنداق قىلغانمىدى دېسەم، دېدى سالىم، ۋەھەل يەتتەبىئۇنە فى زالىكە ئىللە سۈننەتە. مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى، مانا مۇشۇ ئەرپات كۈنى پېشىن بىلەن ئەسىرنى جۇغلاش دېگەن ئىشنىڭ ئۆزىدە پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە ئەگەشكەنلىك جەھىتىدە قىلغان بۇ ئىشنى. بۇ سۈننەت. ئۇنداق بولغاندىن كېيىن، مەن ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە پېشىن بىلەن ئەسىرنى جۇغلاپچۇ ئوقۇيمىز، دەيدۇ ئەمدى. مانا، ھەجنىڭكى پائالىيىتىچۇ مۇشتاقچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.